السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ وت اساں اڄ نویں ولاگ وچ انٹری ماری کھڑے ہیں تے وت اساں تیاری کیتی کھڑے ہیں ٹیوشن دی۔ ٹیوشن دی تیاری کیتی کھڑے ہیں تے ٻاہروں لاتھا بیگ، بیگ کوں موڈھے تے سٹیندے تے ٹر پئے اساں۔ ٻاہروں ساݙی فراری آئی کھڑی، فراری چکے تے اساں ٹر پئے سدھا ٹیوشن تے۔ ایویں ٻاہروں نکتے ہیں تے ڳئے ہیں تے ایویں قبرستان لڳی کھڑی نیٹ۔ نیٹ ݙیکھ تے یاد آیا اساں کہتے ݙیکھیں جے وقت نا اساں اے نیٹ کھیݙیا تے۔ ہݨ نہ ٹائم ہے نہ نیٹ کھیݙوں۔ چلو ٹھیک ہے، میں کہیا چلو خیر ہے، تساں کھیݙو، انجوائے کرو، تہاݙا حالی چل کرݨ the time ہے۔ ولا اساں ٹر پئے سدھے ٹیوشن دو تے پڄے اساں ٹیوشن تے۔ ولا اڳوں ڳئے ہیں تے ٹیوشن تے پڄدے ہیں تے جا موٹر سائیکل کھڑا سی، ایݙوں سی مسرت خان مل ڳئے۔ میکوں آکھیس کن ڳالھ ہے؟ میں کہیا جی جی، کیا ڳالھ ہے؟ مارے چٻلی، آکھے استاد کائنی۔ واہ واہ۔ ولا جو میں ایݙوں ایویں کر تے ݙٹھم، استاد ٻیٹھا، ٻال پڑھدے ٻیٹھن۔ واہ واہ واہ، میں کہیا پوزا مار ݙتی۔ ونڄݨ ساتھی استاد کوں سلام کریندے ہوئے ٻیٹھے ہیں، کتاباں کھولے سے، رجسٹر کھولیندے ہوئے کرݨ پئے ڳیوں اساں ریاضی۔ ریاضی کریندے ہوئے اساں تھوڑا ٹائم اتھاں پڑھے ہیں، پڑھݨ دے بعد ولا ٹائم تھی ڳیا مغرب دا۔ مغرب تھی ڳیا، مغرب دا اذان تھی ڳیا تے ولا ساݙی ٹائم تھی ڳیا چھٹی دا۔ ولا تھی ڳیا اساں چھٹی دے، چھٹی کریندے ہوئے ٹر پئے اساں گھر دو۔ جا ایویں گھر دے اتے بریک مارے تے دکان کنے کھڑا ہوئے اے۔ ایں آکھے میں تیݙا فین ہاں۔ میں آکھے توں میݙا فین ہی، چلو کھڑ تیݙی میں ویڈیو بݨاواں۔ ولا کیا آہدے؟ آہدے خدا دا واسطہ ہے ویڈیو بند کر، میں تیݙا فین کائنی۔ میں آکھے چلو ٹھیک ہے، ٹھیک ہے، تیݙی مہربانی۔ میں آکھے آکھݨ تیݙے میں فین ہی، آکھے ٻاہر نکل ونڄ۔ آکھے میں تیݙا فین کائنی، ونڄ ونڄ توں گھر ونڄ، ٹائم تھی ڳیا تیݙا۔ میں ولا ڳیا پیا، میں کہیندا کھل ٻٹ لئی ونڄوں۔ ایویں گھر آئے، بستہ رکھیندے، بستہ ایویں رکھیندوں جیویں منت لئی ودے ہوں۔ میں بستہ رکھیندوں، اے ولا اتھوں ساݙی نویں گاݙی ساݙی تیار تھئی کھڑی، تیار ساݙی تھئی کھڑی ہوندی، کیونکہ ساݙا اے ٹائم ہوندے چکر لاوݨ دا۔ ولا اساں اینکوں ایویں سدھا کریندوں، اے ٹر پئے سدھا ٻاہر توں، ٻاہر توں ایویں ڳئے سدھا احد نواز جنہیں دے گھر دو ٹر پئے۔ جا میں اوندے گھر دے اتے پڄاں تے ایݙوں ملک عثمان آ ڳئے۔ ملک عثمان آ ڳئے، میں کہیا اے کتھوں آ ڳئے؟ اینکوں ایویں ملیا تے ولا ایݙوں ݙٹھے تے احد نواز ݙینہاں ٻاہر نکلیا۔ ولا ہنیں ݙوہیں کوں ملدے ہوئے ولا ٹر پئے اساں سدھا الحم ٹاؤن دو۔ الحم ٹاؤن دو ویندے ہوئے اساں الحم ٹاؤن جا ہی پڄے تے اتھاں ݙٹھے تے ساݙا بھرا ٻیٹھے، واجد ٻیٹھے تاں کلھا۔ اونکوں ملیا، وا خیر ہے، کلھا کیوں ٻیٹھے؟ ابا آکھے تیݙے یار آندے پن۔ میں کہیا چلو ٹھیک ہے۔ اے سی کوٹ شوٹ پئی ٻیٹھا، ڈٹیا ٻیٹھا۔ میں کہیا چلو ٹھیک ہے، ݙے یار بھرا سردی آ ڳیا، آکھے ہاں سردی ہے۔ اے اپݨے سنگتی دے انتظار ٻیٹھا۔ میں ولا اساں اتھاں تھلی تے ٻہہ تے بٹاں شٹاں لائے سے، ولا جیویں جا بٹاں شٹاں لاوݨ دے بعد ولا ساݙا موڈ بݨ ڳیا، اساں کسے ݙینہہ توں پچھے جی، میں کہیا تیں ہوٹل ڳولیا کائنا چاہ آلا، جݙاں ہݨ اڄ کل سردیاں ہن، بوتلیں کوں چھوڑو، ہݨ چاہ پیوݨے۔ اوں آکھیا ہاں ڳولی پیا پیالہ ہوٹل۔ میں کہیا چلو ٹھیک ہے، ولا ایویں چڑھ ٻیٹھے گاڑی تے سدھا ڳئے پیالے ہوٹل۔ اوندے بعد پہنچ ڳئے۔